السلام علیکم ناظرین، میں تساں نا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم جناب دی ویڈیو دسی رہیا نیو ٹاؤن چکسواری، ضلع میرپور آزاد کشمیر، 10 جولائی سن 2025۔ ناظرین، نیو ٹاؤن چکسواری اندر جڑا پارک ہے، گزشتہ کچھ سالوں تو تیار ہوئی رہیا، لیکن افسوس نا مقام ہے ناظرین، اجے تک یہ تیار نہیں ہو سکیا۔ گزشتہ 3، 4 دن پہلے ناظرین میں ٹک ٹاک پر ویڈیو لائی سی، پلس اگے پبلک بھی کیتی سی، جس نے ذکر یہ کیتا سی کہ جڑے میونسپل کمیٹی چکسواری اندر پھاٹک دتی ہے، اس نے اپر جے ٹھیکیدار صاحب ہاں، او انہیں جانوراں کی کنٹرول نہیں کر سکنے، افسوس نا مقام ہے۔ پلس ناظرین، یہ ویڈیو لائی سی میں اپنے ذرائع نال، می لبھی سی، کسے بندے سینڈ کیتی سی، میں انہاں ناں نہ گھننا چاہنا۔ انہاں ناظرین آخیا تکو پارکے چ جانور کوئی بندہ چھوڑی کے دروازہ بند کری اوڑنا، ظاہر ہے ناظرین جانور ہونے آ، انہاں نے سنگ ہونے آ بھینساں نے، تے جس ٹائم او ناظرین ٹکراں مارنے نے گرلاں کی، تے سنگ پھسی جائے گا تے ناظرین گرل پٹن جانی ہے، پلس ناظرین جانوراں نے نقصان ہونا۔ او وی نالے ناظرین میں ذکر کیتا سی، نالے ناظرین ایسی تکی سکنے بوٹی جڑی کیتی نہیں سی، اے میں اسے گزارش کیتی سی کہ تکی سکنے کتنی زیادہ ہے جڑی بوٹی جمی، او پٹی اوڑی ہے۔ میں شکر ادا کرنا جنہاں بندے پٹائی ہے، میکی شک پینا ٹھیکیدار صاحب پٹائی ہوسی۔ چلو ناظرین، جس کسے پٹائی، اللہ پاک انہیں خوش رکھے۔ تے باقی ناظرین میں گزارش کرنا نیو ٹاؤن چکسواری انتظامیہ کی کہ اس پارک کی جلد جلد مکمل کری اوڑو۔ ظاہر ہے ناظرین، جس ٹائم پارک مکمل ہوسی، ساڑے دوست، ساڑے بیٹے، ساڑے بھائی، جڑے نکے نکے بچے جانے آں، موٹر سائیکل رینٹ کڈھائی کے، اپنا کھڑی کے آنے آں، جڑی کس پارک تکساں یا کوٹری جلنے آں۔ اگر ناظرین، اے پارک صحیح خوبصورت تیار ہویا ہوسی، ساڑے جڑے دوست، بھائی، بزرگ، ساڑی بیٹیاں، ساڑی بہناں، او وی اتھا وزٹ کریا کرساں۔ ظاہر ناظرین، کوئی بندے غریب وی ہونے آں، جنہاں کول خرچہ نہیں افورڈ ہوئی سکنا، میرپور جاساں یا کدھر جاساں۔ اتھا ناظرین، اساں منگلا ڈیم نی بڑی قربانیاں دتیاں، لیکن اتھا کوئی خاص، سچی گل باں، کوئی فیسلٹی نہیں جتھے لبھی۔ تے میں ناظرین کوشش کرساں کہ لنک میکی پرانا وی لبھی جائے۔ جس ٹائم اے ناظرین افتتاح ہویا سی، اس نا ول عرصے تو ہویا سی ناظرین، میں کوشش کرساں اگر لبھی گیا نال میں لنک وی شو کرساں اس نا پرانا۔ اتھے ناظرین آخنے ساں کہ جلدی جلدی پارک نا کم مکمل جاسی۔ اے ناظرین تکی سکنے ہو، پارک نے اندر گوبر جانوراں نا پیا، پلس ناظرین، اے تکو ناظرین، اجے پارک کم شروع نہیں ہویا، اے پٹن گیا۔ اے تکو ناظرین، اے حالات ہے ناظرین۔ ذرا ناظرین، اے جانور آ جڑے، او وی سنگ سنگ پھسانے ہوئے اس اتھے وچ، تے چھنڈ ماری ہوسی انہاں، ظاہر ہے انہاں پٹیا ہوسی۔ تے باقی ہور وی کچھ طریقے نال پٹن گیا ہوسی، اے وی صحیح میک شیور کوئی۔ چلو، تے باقی ناظرین، اے تکو سکنے کتنی زیادہ جڑی بوٹی جمی ہے۔ تے اے جڑی بلڈنگ سرکاری ہے ناظرین، اے وی تکو خراب ہونیاں پیاں۔ اگر اتھا ناظرین کوئی سرکاری ادارے بنی جان تے فیسلٹی ساری کی لبھی سکنی ہے۔ تے باقی ناظرین، جڑی بوٹی تساں تکی سکنے کتنی نہیں ہے ادھر، ادھر کسے نہیں پٹی۔ تے باقی ناظرین، جڑی ٹائلاں سن لگیاں وی تکی سکنے سو، بڑی خوبصورت لگیاں سن۔ تے باقی اللہ تعالیٰ اگے دعا کرنا میں، اللہ پاک میکی حق سچ لکھنے نی، دسنے نی، بولنے توفیق عطا فرمائے۔ آمین ثم آمین۔ تے باقی میکی پتہ ناظرین، ماڑیاں گلاں کئی بندے کی بریاں لگنیاں، بالخصوص وزیر حکومت امور منگلا ڈیم جناب چوہدری قاسم جی صاحب کی لگنیاں ہوساں، کیونکہ ناظرین او وزیر حکومت آ۔ انہیں میں اتھا وی ویڈیو چ پیغام میں دینا چاہنا جناب، اگر تساں نی گڈی خراب ہوئی ہوسی، گندی ہوئی ہوسی، تے تساں کیا اسے سفر کرسو؟ اگر تساں پٹرول نے پیسے لبساں، سیکورٹی گارڈ نہ دیساں، تے تساں کس طرح باہر نکلسو؟ میں ہتھ جوڑی کے گزارش کرنا کہ اس کی تساں جلد جلد مکمل کرو، تاکہ عوامی علاقہ نیو ٹاؤن چکسواری کے مہلکہ علاقہ جڑا اس کی فائدہ ہوئے۔ تے باقی اے ناظرین تکی سکنے بلڈنگ، اے سرکاری بلڈنگ حالات ہے۔ اپر ناظرین بوٹے جمے آ۔ اے ناظرین، تے اندر ناظرین اتنا جانوراں نا گوبر پیا، میں تے زوم کری دسی نہ سکنا تساں کی، لیکن افسوس نا مقام ہے ناظرین، اے صورتحال ہے۔ کدوں مکمل ہوسی؟ میں نیو ٹاؤن چکسواری انتظامیہ کی، بالخصوص وزیر حکومت امور منگلا ڈیم جناب چوہدری قاسم جی صاحب کی گزارش کرنا، ہتھ جوڑی کے گزارش کرنا، خدارا ساڑی عوام کی سہولتاں دیو۔ تے باقی ناظرین، تساں میں دسنا کہ انہاں کندھاں کی بہت ساری تریڑاں پیاں سن پہلے۔ ظاہر ہے ناظرین، زمین ہے جڑی، او بہنی ہے، ایسی گل کوئی نہیں کہ نہیں بہنی۔ باقی ناظرین تکی سکنے سو، پانی کیا تے اپر اپر نالے بند، کیا ناظرین بند ہے، او پانی اچھنا اتھوں تھرو ہونا۔ اپر بوٹا وی ہے اس نے اپر۔ اے ناظرین، سارے بلڈنگ خراب ہوئی جانی آ، بس افسوس مقام ہے۔ اے تکی سکنے ناظرین، اے گرلاں اتھے ڈیمیج ہونی پیاں۔ ادھر وی ناظرین سارے سیم ڈیمیج ہونی آ۔ تو باقی ناظرین، اللہ تعالیٰ اگے دعا کرنے آں، اللہ پاک میکی وی حق سچ لکھنے نی، دسنے، بولنے توفیق فرمائے۔ اے صورت حال ہے ناظرین۔ اے ناظرین، میں تساں دسنا، جیڑی کندھاں تریڑاں ماری گئے سن، دوبارہ انہیں فلنگ کیتی سی، دوبارہ کنکریٹ، سوری، دوبارہ پلستر کیتے سی، اتکے اے پھر تریڑاں پینیاں جانیاں۔ تے اے ناظرین، اے وی تریڑاں پینیاں جانیاں سن، دوبارہ سیمنٹ لایا ٹھیک کیتا۔ ذرا ناظرین، جگہ جیڑی سلائیڈنگ ہے، اتھے تے کوئی کمی پیشی ٹھیک رہنی ہے۔ تے باقی ناظرین، اے تکو کتنے سال ہوئی گئے سن بلڈنگ تیار ہوئیاں، کوئی ناظرین اتھے صورت حال نہیں انہاں بلڈنگاں نی۔ اساں ناظرین منگلا ڈیم نے کتنی بڑی قربانیاں دتیاں، لیکن اجے تک کوئی خاص نیو ٹاؤن چکسواری دی فیسلٹی نہیں لبھی۔ بس جیڑا ناظرین کوئی اپنے چکر لگا، کوئی نہیں سوچنا کہ اساں منگلا ڈیم نے کتنی بڑی قربانی دتی سی، کیڑی فیسلٹی چاہینی، کیڑی نہیں چاہینی۔ تے باقی ناظرین، اللہ تعالیٰ اگے دعا کرنے آں، اللہ پاک میکی وی خوش رکھے، اللہ پاک میکی وی حق سچ لکھنے بولنے دا توفیق فرمائے۔ اے تکی سکنے ناظرین، سیمنٹ سارا چایا، ادھر سارا لتھا ہے۔ اے ناظرین بلڈنگاں۔ اے ناظرین پارک نے سائے وی۔ لیکن اتنا عرصہ ہونے نے باوجود ناظرین، اج تک پارک نہیں تیار ہوئی سکیا۔ افسوس نا مقام ہے ناظرین۔ ناظرین، فون وی گرم ہونا، کہتا اس ٹائم بند وی ہوئی جاسی۔ تے باقی سو تکو پارک، اے صورت حال ہے ناظرین۔ ناظرین، اگر میں غلط ہاں ناظرین، پلیز ماڑے سو خلاف لکھو، ماڑے خلاف لکھی کرو۔ اگر تساں کسے ہور خلاف نہ لکھنا چاہنے، محکمے نے خلاف نہ لکھنا چاہنے، وزیر حکومت نے خلاف نہ لکھنا چاہنے، ٹھیکیدار نے خلاف نہ لکھنا چاہنے، تے تساں ہور کوئی نہ کرو، ماڑے خلاف لکھی کرو، پھر تساں می غلط تصور کری کرو۔ تے ماڑی ناظرین ذاتی کسے بندے نال نہیں دشمنی۔ میں اے چاہنا کہ ساڑے عوام نے ٹیکس نے پیسے نال اگر کم کوئی ہونے آ، اساں منگلا ڈیم نے کتنی قربانیاں دتیاں، انہاں نے طفیل اگر کم ہونے ناظرین، تے کم ہونے چاہیے، جلدی ہونے چاہیے۔ پہلے مثال ناظرین 100 روپیہ لگا لے، تے ہن کدے کم کراساں وی 200 روپیہ لگسی۔ اے ناظرین تکی سکنے، اے پتھر لگے سن پہلے، خوبصورت بنتے سن، اے لہی گئے۔ کہتا آپو لے آئے یا لتھے، می نہیں پتا۔ تے اے صورت حال ہے ناظرین۔ اس طرح ناظرین حالات رہی، اے ٹائلاں وی بھجی جاسن اسے تے۔ تے باقی سو اگے جڑی کے دسنے کم۔ کتنی کتنی کندھاں تریڑاں پیاں سن، کتنی دوبارہ نا پلستر کری کے فلنگ کیتی ہے۔ اے ناظرین تکی سکنے۔ اے جیڑا جوڑ پیا دسنا سی نواں، اے ناظرین پلستر ہویا، اے تے ناظرین اتھا ہویا، بہت سارا ہویا ناظرین۔ سا جوڑ پینے نے، ذرا زمین سی ناظرین، سلائیڈنگ سی، بارش وجہ تو بہنی سی یا ویسے ہی بہنی سی، اس لیے۔ تے اے جڑی بوٹی ادھروں کی پٹی ہے، اے ناظرین میں ویڈیو لائی سی 3-4 دن پہلے تقریباً، اسے گزارش کرتے سی کہ زیادہ جڑی بوٹی جمی ہے۔ تے اے صورت حال ہے ناظرین۔ او پلر تھلے ٹٹھا، او وی تکنے آں، کی ٹٹھا۔ او کوئی جگہ وی ٹٹھے، او وی تکنے آں۔ اے جڑی بوٹی کی پٹن کی کچھ رہی گئی ہے۔ اے کسے نال کی پٹی اٹکی رہی گئی۔ اے ظاہر ناظرین، انہاں نے بین جڑے ہونے آ، او پھر دوبارہ اے ناظرین پلر پٹن گے۔ اے جگہ کریک ہونی پئی۔ اے وی کندھ ناظرین تقریباً میں تکنا تو دسنا پیا تساں کی میں۔ اے وی تقریباً ناظرین کندھ جانی پئی۔ ادھر لفی گئی ساڑی۔ اس نے ناظرین سڑیا وی پیا دسنا مکی۔ نہ، سڑیا نہیں پیا ناظرین۔ کسے آپو تے ٹھوکیا، اتھے گرل لانا ہے، تے کیا سڑیا ٹھوکیا۔ ذرا ناظرین سڑیا، اسے ویلڈ کرساں۔ اے تے کسے ناظرین تریڑاں پی گیا۔ اے وی کندھ، اے ناظرین تک سن۔ اے جی پلر ناظرین ٹھیک ہے۔ میں صرف اتنا پوچھنا چاہنا کہ اجے تک ناظرین اس طرح افتتاح نہیں ہویا، اج تک اس طرح کوئی کم ہی نہیں صحیح ہویا، تے ڈھینا پہلے شروع کر دتا۔ افسوس نا مقام ہے ناظرین، افسوس نا مقام ہے، لمحہ فکریہ۔ اس نے بارے وچ عوام کیا بانی چاہنی ہے؟ تے تے باقی ناظرین تھوڑا ادھر جی دساں، تھوڑا جہا قبرستان سی دسی نے اپنوں۔ ناظرین سچی گل ہے، قبرستان نی میں ویڈیو لائی سی، جیڑی نالی بنائی سی، او وی بھجی ٹٹی گئی ہے۔ تے باقی جیڑا کڑاہ ماریا اس تھلے، اے وی ڈاکٹر مشتاق احمد چوہدری، جنہاں نے گھر ٹھیکریاں چکسواری ضلع میرپور آزاد کشمیر نال ہے، انہاں نے کافی ناظرین کڑاہ ماریا سی نا، مروایا سی۔ تھوڑی لوکیشن بنتی سی۔ ظاہر ہے ناظرین، انہاں نی والدہ محترمہ نی غالباً دوسری تیسری تے قبر سی۔ تے کدے ناظرین انہاں نی والدہ نی اتھے قبر نہ ہونی لے، شاید فیر او وی نہ کوشش کرن لے۔ انہاں نی کاوش نال ناظرین ماشاءاللہ کم جیڑا ہویا سی ٹھیک ہویا۔ مزید اتھا شجرکاری چاہینی ہے، صفائی چاہینی ہے۔ تے اللہ تعالیٰ اگے دعا کرنا، اللہ پاک سبھے خوش رکھے۔ او ناظرین نالی دسنی ہے، میں زوم کری دساں تھوڑا جہا، پتہ دسی جا تھوڑی جی۔ اے او نالی تکی ناظرین ٹٹی دسنی نالی۔ اے ٹٹی ہے ناظرین۔ جس کسے ویڈیو تکنی ہوئی، گزشتہ کچھ ہفتے پہلے یا مہینہ ہوئی گیا تقریباً ویڈیو لائی سی، اسے وچ میں ذکر کیتا سی نالی نے حوالے نال۔ تے باقی ناظرین قبرستان سے دسنے تھوڑا جہا، تھوڑا دسنے کہ ادھر فیملی کوئی، میں زیادہ نہ زوم کرن لگا بڑا۔ اللہ پاک سبھاں مرحومین نی جنت نصیب۔ میں او ناظرین قبرستان ہے، جنہاں دی گاہ بھی تیار ہویا، بڑا خرچہ ہویا سی انہاں دی گاہ پر۔ تے اے ناظرین سرکاری بلڈنگ نی حالات ہے۔ اتھے اگر کوئی ناظرین سرکاری ادارے بنی جان، ٹھیک ہے، گورنمنٹ کی دیاں سرکاری ادارے نیو ٹاؤن چکسواری نے، انہاں پیسے کنا ریلیز بھی دیاں۔ اتھے ناظرین، اے ناظرین تکی سکنے ساری صورت حال ہے۔ اساں منگلا ڈیم کتنی قربانیاں دتیاں۔ تے باقی ناظرین، اگر کسے کی عام بندے کی ماڑی ویڈیو تکی کے غصہ چڑھیا یا کوئی گل ماڑی بری لگی، میں معذرت کرنا، لیکن محکمے کولوں یا کوئی سرکاری بندہ یا کوئی خاص بندہ ہور جس کی ماڑی گل بری لگی ہوئے، جیڑے اس کمے نال جڑیا ہے، انہاں کول میں معافی نہ منگنا، کیونکہ اس جاب ہے انہاں نی۔ اے او تکی سکنے ناظرین، کتنا زیادہ گوبر پیا اندر ناظرین سارے پیا۔ تے باقی ناظرین، اللہ تعالیٰ اگے دعا کرنے آں، اللہ پاک میکی حق سچ لکھنے نی، دسنے نی، بولنے نی توفیق عطا فرمائے۔ اگر ناظرین تساں لکھسو، ماڑے خلاف ہی لکھی رہو، محکمے نے خلاف لکھو، کچھ کچھ ناظرین لازمی لکھو، تاکہ محکمے پتہ لگے میں صحیح ہاں یا عوامی پتہ لگے میں صحیح ہاں یا غلط ہاں۔ اے او جنوار بدھا ناظرین۔ او دے۔ او دے۔ ککرے بوٹے نا۔ اتھے کون اجازت دینا نہیں بننے نی؟ میں صرف پچھنا چاہنا اے ناظرین بس۔ ہن او رسا شنا ناظرین، او ککرے بوٹا ہے، اتھا بدھی ہے۔ اک گوبر پیا ناظرین، اک گوبر ناظرین، اس گوبر نال لوگ گیس وی تیار کرنے۔ ظاہر ہے ناظرین، اے بلڈنگ زیادہ کی خراب ہونی ہے انہاں نی وجہ تو۔ اے تکو سب کوئی صورت حال نہیں ناظرین۔ میں آخر پھر گزارش کرنا وزیر حکومت امور منگلا ڈیم جناب چوہدری قاسم جی صاحب کہ اس نے بارے تساں سوچی سکنے اور کوئی بندہ نہیں سوچی سکنا۔ اللہ حافظ ناظرین، اگر کوئی غلطی ہوئی میں معذرت کرنا۔ اللہ حافظ۔